دروت و درہبات گلزمین بلوچستان ءِ واجہ و کماشاں، ہر کجا وشدل و شادان بات ئے۔ واجہ ڈاکٹر امام بخش وشدل بات ئے، شما اے کیچ بارہ جست کتا، واجہ قدیر واحد کہ ریڈیو تربت ءِ یک مراگشے کارمستریں۔ واجہ کیچ باروا ادا کہ نبشتانک ما نبشتہ کتا، گند و نندیں سرجمیں کہ آئی ءَ ما جست کتا، آ کیچ باروا کہ کیچ ءِ بندری نام چے بوتگ و کیچ چون تربت بوتگ و کیچ ءِ چنال ءِ پژدر چی انت؟ ادا واجہ پسو دنت، واجہ قدیر واحد کہ کیچ ءِ بنکی و بندری نام بزاں کوہن و قدیمیں نام گنج آباد بوتگ۔ بازیں لیکہی بنیاداں ایشی نام چہ کیچ ءَ بزاں چہ پس ءَ دراتکگیں نامے۔ ہمے وڑا گوشاں کہ یک رندے منی ٹیلیفون آتک، ادا من نبشتہ کتہ، انشاءاللہ دیم توار بندا گوں شما گپ تران کنیں۔ سلامت بات ئے۔ ما گپ اتیں، بلے مئے گوانکوے آتک و چونکہ ما کار سرا ایں، ما دزگٹی توکا ایں، مارا وہد و پاس نہ رسی کہ ما زیات دیواناں بہر بزوریں۔ ما واجہ قدیر واحد کہ آ ریڈیو تربت ءِ مراگش ءِ کارمسترے و جوانیں زانتکاریں واجہ ءَ، آئی باروا، کیچ ءِ باروا ما جست کتگ۔ اشی کیچ ءِ بنکی و بندری نام بزاں کوہن و قدیمیں نام گنج آباد بوتگ۔ بازیں لیکہی بنیاداں اشی ءِ نام چہ کچ ءَ بزاں چہ پس ءَ دراتکگیں نامے۔ ہمے وڑا گوشاں کہ یک رندے یک شپانک و شوانگے کئیت ایں وتی پسانی چارینگ ءَ، گڑا کور ہار کئیت و ہمے شپانک و شوانگ پساں آپ ءَ بارت و پرنگی بزاں انگریزے کئیت و جست کنت کہ اے ہند ءِ نام چی انت و ہمے شپانک شوانگ گنوک بیت کہ پس آپ ءَ برتگاں، لہتے سنگی دستا بیت و سنگاں شانک دنت و جنت و گوشیت، کچ، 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 کچ۔ گڑا اے پرنگی ہمے سرپد بیت کہ اے ہند و جاگہ ءِ نام کیچ انت، کچ۔ کیچ ءِ چنال میری ءِ کلات ءِ نزیک ءِ گوراں بوتگ کہ ادا یک بادشاہے اتکگ، وتی زہمی بے ہال کتگ و پدا باز دیرا پاد اتکگ، وتی زہمی پدا پد جتگ کہ ہما جاگہ ءَ ٹنگوک بوتگ کہ آئی ءَ درتکگ و شتگ۔ اے ہبر ہم گوشگ بیت کہ کیچ ءِ چنال سک مزن بوتگ و ایشی ءِ چیرا بازیں آسن کار و زرگر کار کتگ و یکے چہ دومی ءَ دور دور نندوک بیتگ انت۔ دومی جست واجہ ڈاکٹر امام بخش شما کتگ، میری ءِ کلات بارہ آ و دگہ یک سرحالے، آئی بارو کہ آ پنو ءِ کلات ءَ، کہ بمبور ءَ روت و سسی و پدا عاشق بنت و آروس کننت و براتے۔ آ دگہ داستانے و اے کیچ ءِ چنال و کیچ ءِ پژدر ءَ واجہ قدیر واحد اے رنگ ءَ ما جست کتگ ءُ اے رنگ ءَ گوشتگ تی۔ سلامت بات ئے، دیوان ءِ دگہ واجہ و کماشاں وشدل بات ئے۔ و منتواراں من وتی مہربانیں ناکو ءِ علی حاجی آدم ڈلسری ءَ۔ سلامت بات ئے شما درو۔ دروت و گلیں درہبات، وش و وشدل بات ئے۔ گلزمین بلوچستان دیوان ءِ کلیں بیل، کلیں باسکاناں پر مہریں سلام چہ منی نیمگا، بزاں چہ قدیر واحد ءِ نیمگا چہ۔ دعا کنیں گوں پاکیں ہاوند ءَ کہ اللہ تبارک و تعالی شمارا وش و وشدل کنات و زند ءِ تہا ہچ وڑیں گم و گریٹی مہ گندات ئے۔ داں جہان ہستیں ہست بات ئے۔ واجہ علی جمعہ زامرانی ءِ ما گوں دل ءِ جہلانکی ءَ منواریں و منتواریں کہ آئی ءَ مارا، واجہ ءَ ہوار گیجائینت گلزمین بلوچستان دیوان ءَ۔ و ما انچو گپ گپی ءَ پلے پشت ءَ وھد ما وتی گپ ءَ ات انت ءَ اے ردا گڑا واجہ ءِ گپ ما اشکت انت کہ بیا کہ دیوان ءَ اے وڑیں بنگپی ءَ اے وڑیں سرحالے سر گپ ءُ تران بوگ ءَ، گپ ءُ باوست بوگ ءَ۔ گڑا ما ہما گلگدار کہ گوں شما کتگ ات، اے دو سے سال پیسر اور ہما من دیوان ءَ ایر کتگ و اے بابت ءَ گڑا من لوٹت کہ منا ہوار بہ گیج دیوان ءَ، دانکہ ما واجہاں چہ سرپدی بزوریں۔ خیر، ما کائیں دیوان ءَ گوشداریں، بلے ما یکے ایش کہ مئے مسئلہ و جیڑہ ہم بازاں، یکے مئے ملک ءِ توکا ٹٹ و دامگ ورگ و بجلیانی مسئلہ، دومی انٹرنیٹ ءِ آسراتی ءِ نزوری ہم ہست انت و پدا ایشانی روگ، بزاں چم بندوکائی ہم ہست انت۔ بلے چونکہ جستے دیوان ءِ توکا منی ہیالاں اے گلگدار کہ واجہ ءَ ٹہینتگ و رہبند ءِ ردا نبشتہ کتا بلوچی سیاہگ و بلوچی رسم الخط ءِ ردا، تا دراہیں چیز گیشتگ، بلے پدا ہم انچو کہ جستے کیچ ءِ بابت ءَ واجہاں کتگ، گڑا ما آئی ءَ را جہد کنیں کہ بگوشیں۔ چوناہا کیچ ءِ لبزی لغوی معنی و دگہ ہچی نیست انت۔ چو کہ لبز ہمبل ءِ، ہمبل ءَ چہ ہمل در اتکا و لیکہی بنیاداں و لیکہ بنتیں، گپ ہر وہد ءَ 100 درصد راست نہ بنت، تچک نہ بنتیں، بلے چوش کہ ما اشکتگ ءَ، منی اشکنگی ردا کہ کیچ ءِ لبزی یا لغوی معنی آئی ءِ چے بوت کت کنتیں، کیچ بوت کت کنتیں، کیچ۔ کیچ چون بوت کت کنتیں؟ پمیشکا کیچ بوت کت کنتیں کہ کیچ گوشاں کہ شوانگے بوتا، گڑا آتکا آئی ءَ را پس وتی گون بوتگاں، صدے کپے پس بوتگاں یا 500 ہزارے پسے بوتگاں، گڑا آتکا بلوچ و پہوالیں یک قومے و پدمنتگیں راجے گونگا زانگ بیتیں، سکیں قدیمی قومے۔ گڑا شپ کپتگ و آئی ءَ وتی پساناں ہمدا واڑ کتا، وت شتا برزگی ءَ جاگہے پٹتگی و ہمودا وپتگ و آرامے ہاتریگی۔ تا لہتیں کلاک ءَ پد گڑا آ آپ ءِ ہما ایرریچ ءِ آواز ءَ یا آپ ءِ ہنجاب ءِ آواز ءَ اشکنت، گڑا آئی چم کہ پچ بنت ءَ گندی، او ہو، منی صدے کپے پساں یا 500 یا ہزاراں چنتاں، اللہ عالم۔ گڑا اے پس آپ ءَ گوناں دیم پہ کورا ایشی ءَ را برگ ءَ انت۔ گڑا ایشی ءِ دماغ ہراب بنت و با الفاظ دیگر فیل بنت۔ نوں گنوک بی، نواہ بی، ہمدا تریت و ایشی انچو مال کہ روتیں یقیناً گڑا پریشان بی، دل تپرکہ آئی ءَ چہ ابید آئی ءِ ہما مازا ہم پلٹاں، بزاں چپی باں۔ گڑا اے گنوک بیت و اے ہمدا تروک بیت، دیر ہمدا سنگک چنت و ہما پساناں وتی ہمک روچی وڑا کچ کچ و چے چے کنت۔ خیر، گڑا ہمدا فرنگی کاہاں، انگریز کاہاں تہ جست کنن کہ علاقہ ءِ نام چی ہیں، سروے کنگ بیتیں، سروے ردا ہما ٹیم کہ برصغیر پاک و ہند آزاد نہ بوتا، گڑا پدا واجہ دپا بس یکیں کیچا چہ علاوہ دگہ ہچ نیستیں، اے لکھن کیچا را کیچ، KECH catch. نوں کیچا چہ کیچ رواج کپتا، کیچا را ہچ وڑیں مانا و بزانتے نیستیں۔ نوں ہمدا چہ لیکہی بنیاداں گوشگ بی کہ اے علاقہ ءِ نام چہ خیزا چہ یا کچ در اتکا، کچا چہ پسیں، پسا چہ دگہ علاوہ دگہ ہچ نہ، علاقہ ءِ توکا پس گیشتر بوت۔ ہمے رنگا کوہ، کوہ ءِ تہ بزاں کوئٹہ، چپ و چاگردا کوہ انت و اودا کوئٹہ گوشگ بیتیں۔ بازیں علاقہ ہستاں کہ آ ہما علاقہ ءِ نامانی ردا کسیں ہوار کپتگاں۔ او یک رندے پدا شمے گوں دل ءِ جہلانکی منتواراں، خاص کر واجہ علی جمعہ زامرانی صاحب ءِ گوں دل ءِ جہلانکی منتواراں کہ آئی ءَ مارا ہوار گیجارینت و مئے گوشگ ءِ پدا کہ ما گوشت مئے لوٹ ات، مئے واہگ ات کہ ما دیوان ءَ ہور بہ بیں، چہ شما چہ چیزے بہ سکیں، ہمے امید ءَ چہ پر امید کہ ما سکیں و شما مارا شریں ڈولے ءَ سکارین ئے۔ سلامت بات ئے، وشدل بات ئے۔ وش وشدل بات ئے واجہ امام بخش صاحب، اللہ ترا وش جوڑ بکن گوں ہمراہ واجہ علی جمعہ زامرانی ءَ کلیں بیل و باسکاں کہ دیوان ءَ ہواراں۔ اے جست ہو اہمیں جستاں میر علی ءِ کہ پنو ءِ کلات ایں، میری ءِ کلات گوشگ بی۔ او لبز پنو ءَ چہ پر نورا چہ در اتکا، بزاں شررنگیں چکے بوتا میر علی ءِ۔ ایشی نام بوتا پر نور۔ نوں پر نور و گیشتگیں لبزے بی، پمیشکا آئی ءِ نیم نام کپتگ و پنو، پنو ءَ چہ کسیں رواج کپتا۔ پمیشکا ایشی پتا گوشتا ایشی را آدینک ءَ پیش مدارے، دانکہ اے آدینک ءَ وتی شررنگی، وتی جلوہ ناکی، وتی ڈولداری ءَ بگندی، تہ دومی ہما مئے داتگیں جنک ءَ سانگ نہ کنت۔ او یک لیکہے۔ گڑا خیر بیت انچو، پدا آئی ءِ درور آئی ءَ رسی، آ وتی ہما دیما ہم گندیت ہما۔ خیر مزنیں قصہ ئے، ناں گوں روگ نہ لوٹے۔ او اے انچو ما اشکتا، ما انچو اشکتا کہ 14 صدی ءَ یا 15 صدی ءَ، ما اے ہم اشکتا، بلے منی جندا نہ دیستا، ایشی بارہ منا گیشیں معلومداری نیست انت۔ او لفظ، گپ تربت، تربت ءِ بارہ ءَ اے گوشگ لوٹاں کہ تربت۔ باز گوشی ایشی مانا بزانت قبرستان ایں، باز گوشی نا گنج آباد بوتا ایشی جاگہ ءِ نام کہ ہما ٹیمبا کہ محمد بن قاسم ہمے راہ ءَ چہ گزرگاہ ءَ چہ گوزی دیم پہ سندھ ءَ روتیں، دیبل ءَ پتہ کن، گڑا اے گنج آباد ءِ نام ءَ زانگ بیتیں۔ تربت ءِ کوہن و قدیمی نام گنج آباد ایں۔ و تربت ءَ گوشن کہ قبرستان ءَ گوشن، نوں اللہ عالم کجا حد ءَ تک لیکہ بنیاداں گپ تچک و راست ایں یا اناں۔ بہرحال ہرچی کہ ما اشکتا، ما وتی اشکتگیناں گوشیں و گیشی آرگ و منی ہیالاں اے ہما جہالت ءِ تہا مردم ءِ کپگ انت۔ و وشدل بات، انشاءاللہ ما گوں شما گونوں گوں۔ وہد وہد سر انشاءاللہ من کائیں۔ اگاں من نیاتکاں گڑا بزاں من دزگٹی بازاں و پہلی من چہ دیوانا پیسرگی لوٹیں۔ شما کل سلامت باتے، وشدل باتے، چہ شما چہ انشاءاللہ ما امیدیں کہ معلومداری بزوریں۔ وشدل باتے جان۔